اجي بس مان هي توهان سان ملڻ آيو هيم ڪتو ٿورئي چوري ڪيو هي ڏس اسان جي صاحب ڪيئن ٿي. اسلام عليڪم ڪيئن آهيو ٺيڪ آهيو. Welcome توهان آيا آهيو اسان جي دعوت تي. مهرباني توهان دعوت ڪئي اسان آياسي هي ادي نورجهان جيڪا اسان جي سنڌ جي ايڏي وڏي نالي جي جيڪو آ شخصيت جي شاعر جيڪو آ تاجل بيوس صاحب جيڪو آ نه اهو سائين وڏو شاعر هيو. علي گل اسان کي سڃاڻي ٿو. بلڪل ها مائٽ اٿئي. ها ها بلڪل. مان به توهان جي مائٽياڻي آ مان به مائٽياڻي آ اهڙي ڳالهه. علي گل اسان جي خاص مائٽ آ. ها. بلڪل الله سائين توهان کي حياتي ڏي. هي ڇا پچايو اٿو؟ هي پڪوڙن جو سامان آ سڄو. هي پڪوڙن جو سامان آ. هي مڇي تريندم. اڇا. ۽ هيڏي ٻوڙ ٺهي ٿو پيو. توهان جي لاء مان شيلو ڪتو اسان جي لاء شيلو ڪتو اٿو چڱو ڪيو اٿو بس آهيون ته اسان ڪتي کائڻ جهڙا پر هاڻي تون شيلو ڪٽو آهي تنهنجي وڏي مهرباني تمام خوشي ٿي توهان سڀ آيا آهيو سلامت هجو توهان کي مولا خوش رکي الله خوش رکي توهان کي پنهنجا ئي آهيو ۽ اسان جي باک جيڪا نالي واري سنگر اسان جي امڙ نياڻي آهي اسان جي ٻچو آهي بلڪل بلڪل منهنجي ته ڌيء سڏيل آهي ۽ مان هن کي ڌيء ئي چيو آهي ۽ جيڪو آ اسان جو عابده پروين کان ڌاڳو ٻڌرائي اها مون کي ڏاڍي خوشي ٿي آ. ادي هاڻي مون کي ڏس ته مون کي ڇا پچائڻو آ ته مان پچايان. بس هاڻي هي ٺهي ٿو پيو باقي هن ۾ مصالحو وجهبا. ڪنهن ۾؟ مان کي به ڏس ته مان مائي آهيان نه مان ڪهڙي دانگي ملان منهن تي ڏس ته ڪم ڪيان نه. ها ها مان کڻايان ٿي توکي. ها اچ مان صدقو وڃائي هلي آ. ابا تڪڙي آ ڏاڍي ادي نورجهان مان. هي ڇا پچايو ٿي؟ هي ڇولا آهن مڪس ڪبا. ڇورا ته هت گهڻا پيا گهمن مان ڏسان پئي تاڙيان پئي ته ڪهڙا ڪهڙا ڇورا آهن. نه نه ڇولا. ڇولا ها ها الائي مان چيو ڇورا به گهڻا ها نه. واه واه هي ڇولو به ڪو عربستاني ڇولو آ. ها هن دبئي مان آندو. دبئي مان آندو هو نه. بس مان به چوان پئي دبئي جو هڪڙو چڪر هڻان پر مڙس آ منهنجو وسايو شڪي مزاج جو. شڪ ٿو ڪري ڏاڍو. اتي الاهي مڙس ملندئي ليڪن ڇڏ. نه نه مڙس اهو هڪڙو ئي آ اهو شڪ ٿو ڪري ته اتي ڪاٿي رقص نه ڪجان. آهيان مان به ٿوري. مان رقص جي وڏي شوقين آهان. مان ڪيئن مڙندس. ماشاء الله هي فارم هائوس مون کي ڏاڍو سٺو لڳو. باقي ڪڏهن کان جيڪو تون فارم هائوس ٺاهيو آ. مهرباني هن فارم هائوس کي ڇهه سال ٿي ويا آهن هن کان پهريان ٺٽي ۾ هيو اسان جو فارم هائوس. اڇا ها ها پر هي ڏاڍو سٺو ٿو لڳي مون کي. مون کي تون ٻه ٽي دفعا چيو ته هيو ته ٽائيم ڪڍ ته توکي گهمائي اچان گهمائي اچان ٻارن ٻچن سوڌو گهمائي ٻيو اچان. به آهي توهان کي پوء وري اوڏي وٺي ٿا ها ٻڌائي ته جاتي مينهون بيٺيون هن ٻڪريون بيٺيون هن. ٻه ٽي ٻيا به سوئمنگ پول آهن. امڙ هڪڙو قرب ڪر هڪڙو قرب ڪر پنهنجي انهن مينهن ۾ امتياز ڍڳو ته بيهار مان چوانء ٿي انهي کي هتي ٻڌ اهو هتي چڱو آ ڏاڍو لڙ ٿو ڪري. ها پوء ٻڌئونس ٿا. اهو هتي ٻڌ اهو به هڪڙو ڍڳو ئي آ. ٻڌئونس ٿا اڄ ٻڌئونس. ها اڄ ٻڌوس.